فرمايو آ ته اسلام جو بنياد پنجن شين تي آ. پهرين پهرين شيء آهي لا اله الا الله محمد رسول الله. ان کان بعد ۾ نبي پاڪ فرمائن ٿا اسلام جي بنيادي شيء آهي نماز. ٽئين نمبر تي اسلام جو بنياد جنهن شيء جي مٿئون رکيل آ اهو آهي زڪوات مالدار تي. چوٿين نمبر تي الله تعاليٰ جي ذات بابرڪات رمضان شريف جا روزا ۽ پنجين نمبر تي مالدار جي مٿان الله تعاليٰ حج فرض فرمايو آ. اوهان ڏسندؤ ته اهي پنج ئي شيون جيڪي اسلام جو بنيادي رڪن آهن، انهن منجهان روزو به الله تعاليٰ جي ذات بابرڪات مسلمانن جي مٿان فرض ڪيو آ، پر روزي ۾ شرط اهو آ ته روزيدار تندرست هجي، بيمار کي روزو رکڻ جي مهلت آ، معافي آ، ايترا ڏهاڙا جيسيتائين هو چڱو ڀلو ٿئي. صحت کان بعد اوترا روزا هن کي وري قضا ڪرڻا آهن. پر جيڪڏهن سفر ۾ آ، الله تعاليٰ جل جلاله امن والو ان کي اختيار ڏنو آ ته جيڪڏهن سفر ۾ توکي تڪليف ٿئي ٿي، سفر جيتري مفاصلي تي وڃين ٿو، ان دوران جيڪڏهن تون روزو قضا ڪرين ته اهي وري بعد ۾ عيد کان پوء اوترا روزا قضا ڪر، وان تصوموا خير لڪم، پر جيڪڏهن سفر جي حالت ۾ به اوهان روزو رکو ته ڀلو اٿو. رخصت آهي الله تعاليٰ جي طرف کان. بيمار ماڻهو اهڙو بيمار آ جو هن جي صحت جو آسرو ئي ڪونهي. ڪي ڪي اهڙا موذي مرض هوندا آهن جنهن ۾ ماڻهو مبتلا ٿيندو آ ۽ ان کان وري هن کي صحت تندرستي ملڻ ظاهري طرح محال نظر ايندي آ يا وري وڏي عمر جو آ، ايتري وڏي عمر جو ماڻهو آ جو هن ۾ روزي رکڻ جي، جواني اچڻ جي، دوبارو صحت اچڻ جي توفيق ڪانهي. الله تعاليٰ جل جلاله امن والو ان جي لاء به هڪڙو قانون مقرر فرمايو آهي. روزو ان حالت ۾ به معاف ناهي ڇو ته اسلام جو بنيادي رڪن آهي. دائم المريض يا شيخ فاني يعني هميشه هميشه مرض ۾ مبتلا ٿيڻ وارو ۽ جيڪو سڄي زندگي مرض ۾ مبتلا آهي يا ٻئي نمبر ۾ وري جيڪو تمام جهور پوڙهو آهي اهي ٻئي روزو نٿا رکي سگهن ته الله تعاليٰ انهن جي مٿان وري فديو رکيو آهي. ته توهان روزي جو عيوضو، معاوضو، پئسن جي صورت ۾، ان جي صورت ۾، کجيء جي صورت ۾، نقد جي صورت ۾ اوهان مسڪينن غريبن کي اوترو ڏيو جيترو فطرانو ڏنو ويندو آهي. هر مسلمان جي مٿان، صاحب استطاعت جي مٿان، رمضان شريف ۾ رمضان جي روزن جي لاء فطرانو ڏيڻو پوندو آهي. اهو فطرانو سرور ڪائنات صلّي اللّٰه عليه وسلّم جي ذات ڪڻڪ جا 2.25 ڪلا يا ان جي قيمت مقرر فرمائي آ ته هر مسلمان ڄمڻ واري ٻار کان وٺي ڪري پوڙهي تائين جيترا به گهر جا ڀاتي هوندا، 2.25 ڪلن جي حساب سان ان کي فطرانو ادا ڪرڻو آ ۽ اهو مسڪين غريب جو حق آ، جيئن الله تعاليٰ جي ذات فرمائي ٿي ته رمضان گذرڻ کان پوء تون عيد ڪرين ته تنهنجي پاڙيسري مسلمان کي به خدا تعاليٰ عيد نصيب فرمائي. اهي رمضان شريف جون ڳالهيون خاص طرح سان قابل غور ۽ ڌيان ۾ رکڻ جهڙيون آهن. اسان مسلمان چوندا آهيون بس مڙئي روزو ادا ٽائيم مليو ته رکنداسين ته ٺهيو خير آ. جيئن الله تعاليٰ جل جلاله امن والو نماز فرض ڪئي آ ايئن روزو به فرض فرمايو آ. نماز جو منڪر قطعي ڪافر آ. اهڙي طريقي سان معاذ الله خدا پناهه ڏي روزي جو انڪاري به قطعي ڪافر آ. جيڪڏهن ڪو چوي ته ڇاهي روزو؟ ڪڏهن ڪڏهن ماڻهو ڀوڳن ۾، مسخري ۾، مذاق ۾ چئي ويهندا آهن، ابا اڃا ان اسان جي گهر ۾ آهي. ايتري چوڻ سان هو اسلام جي دائري کان نڪري ٿو وڃي، زال هن تي حرام ٿي ٿي وڃي. جيڪو هن جي زال سان هن جو نڪاح پيل آهي اهو ٽٽي ٿو وڃي ۽ معاذ الله ان کان پوء جيسيتائين وري دوبارو ڪلمو نه ٿو ڀري، ايمان جون سورتون نه ٿو پڙهي، اسلام ۾ داخل نه ٿو ٿئي ۽ وري گهر واري سان دوبارو نڪاح نه ٿو ڪري تيسيتائين مائي هن تي حلال ڪانه ٿي ٿئي. اوهان سوچو ته ڪيتري روزي جي اهميت آ. اسان ڀوڳن ڀوڳن ۾ پنهنجو گهر ساڙي ويهندا آهيون، ايمان جلائي ويهندا آهيون، ڪچهري ۾ چوندا آهيون مڙئي ڀوڳ ٿا ڪيون پيا. ماڻهو چوندا بس ايتري چوڻ سان، بس ايتري چوڻ سان ايمان ويو. ادا جيڪڏهن غير مسلم اسلام ۾ داخل ٿئي اهو ڪيتري بار کڻڻ کان پوء مسلمان ٿيندو؟ ڇا مسجد کڻائبس؟ مٿي تي ڪو مڻ کن رکبس؟ نه. يا وري هن جي مٿان ڪو ڪڻڪ جي ٻوري لڏبي؟ نه. ڪافر آ، ڪافر جي گهر ڄائو آ، ڪافر جو ٻچو آ. پر هو اسلام ۾ اچڻ چوي آ چاهي ٿو ته رڳو ايترو چوي لا اله الا الله محمد رسول الله ته سالن جو ڪفر ختم ٿي ٿو وڃي هو الله جي محبوب جي امت ۾ شامل ٿي ٿو وڃي پيو. ڏسو ته معنيٰ سڄي زندگي ڄائو، نپنو، وڏو ٿيو، پليو، پوسيو، خانداني ڪافر آ پر رڳو هڪڙي اکر لا اله الا الله محمد رسول الله چوڻ سان مسلمان ٿيو، جهنم کان بچي ويو، جنتي بڻجي ويو. نه بار کنيائين، نه مسجد کڻائي سيس، نه هن جي مٿان ڪو وزن آيو. اهي ڪلما ها، لفظ ها، لفظن هن کي ڪفر کان ڪڍي اسلام ۾ آندو آ ته ادا اهڙي طريقي سان وري اهي ساڳا ڪفر جا ڪلما هوندا هن، معاذ الله شل الله پناهه ڏي جو ڪنهن مسلمان کي ايمان کان اسلام کان ڪڍي وري ڪفر ڏي وٺي ويندا. تنهن جي ڪري سوچي ڳالهائيندا ڪيو، سمجهي ڳالهائيندا ڪيو. اسلام تي، دين تي، ڪنهن شرعي مسئلي تي، محبوب محمد ڪريم جي سنتن تي، فرائضن تي، واجبات تي ٽوڪ ۽ ٺٺول واري ڳالهه يا ڀوڳ ۽ کل واري ڳالهه نه ڪندا ڪيو، متان ڪنهن جو ايمان ختم ٿي وڃي. ابا جيڪڏهن 5000 مڻ ڪپهه جا پيا هجن، 5000 ڪروڙن جي قيمت آ. ۽ ان کي ڀوڳن ۾ تيلي لڳائجي ته سڙندي يا بچندي؟ ڇو؟ ڀوڳ جو ڪيو پئي. ڀوڳ ۾ نه سڙي نه ابا. هيتري لکن جي ملڪيت ڀوڳن ۾ ڇو ٿي سڙي؟ منهنجا ادا ڀوڳن ۾ به سڙي سگهي ٿي، جائي پائي به سڙي سگهي ٿي ته اسلام به ائين آ. جيڪڏهن اسلام کي ڏس ته پهاڙن کان وڌيڪ مضبوط آ. آسمان زمين کان وڏو آ. الله تعاليٰ جل جلاله امن والو جي عظيم نعمت آ، اهڙي ٻي ڪا نعمت آهي ڪانه، مضبوط به وڏو آ، پر وري نرم ۽ نفيس ۽ نازڪ به ايترو آ جو معمولي مذاق سان، معمولي ڀوڳ ڪرڻ سان، ٺٺول ڪرڻ سان اسلام انسان کان موڪلائي ويندو آ، ايمان جي دائري کان ماڻهو نڪري ويندو آ، شل الله محبوب جي امت کي گناهن کان بچائي. شل ڪفر کان بچائي. درود پڙھ ته مان تنهنجي خدمت ۾ عرض ڪندو رهان. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه و ازواجه و بارڪ و سلم عليه. وري ٻيو دفعو درود پاء حبيب ڪريم تي. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد واله واصحابه وبارڪ وسلم عليه حبيب ڪريم جي ذات بابرڪات جو ارشاد گرامي آ پاڻ فرمائن ٿا رمضان شريف جي فضيلت ۾ ته جنت کي الله تعالي جي ذات بابرڪات دروازا رکيا هن هر هڪ دروازي جي مٿان الله پاڪ جدا نالو رکيو آ حبيب جي ذات بابرڪات فرمائن ٿا هڪڙو دروازو آ جنت جو جنهن جو نالو آهي ريان. ان جو نالو ريان آ. حبيبن ڪريمن جي ذات بابرڪات ارشاد فرمائن ٿا، اهو دروازو جنهن جو نالو ريان آ، اهو خاص مخصوص آ جيڪو قيامت جي ڏهاڙي روزيدارن جي لاء کلندو. ان دروازي جي مٿان الله جا ملائڪ به سڏ ڪندا، او روزيدارؤ جيڪي روزي رکڻ وارا آهيو! اوهان جي لاء الله تعاليٰ هي دروازو مقرر ڪيو آهي، هن دروازي مان وڃو. حبيبن جي ذات کان صحابه ڪرام پڇن ٿا، يا رسول الله! ان ريان دروازي ۾ خصوصيت ڪهڙي آ؟ حبيب جي ذات بابرڪات فرمائن ٿا پيا، ٻين ماڻهن کي جنت ۾ وڃڻ کان بعد، حساب ڪتاب ٿيڻ کان بعد، ساري معاملي کان فارغ ٿيڻ کان بعد، خدا تعاليٰ جنت ۾ ديدار ڪرائيندو آ، پر روزودار جنهن مهل به جنت جي دروازي مان ويندو آ، داخل ٿيڻ سان هن کي خدا پنهنجو ديدار ڪرائيندو آ. ٻين جي لاء انتظار آ، جنت ۾ وڃو، ان کان پوء جڏهن خدا تعاليٰ فيصلي کان فارغ ٿئي، سڄي جهان کي جنتي جنت ڏي موڪلي، دوزخي دوزخ ڏي موڪلي، سزائون جزائون سڀ ٿي، معاملو طئي ٿي وڃي، هاڻي خدا تعاليٰ آخر ۾ پنهنجن ٻانهن کي ديدار سان مشرف ڪندو. الله تعاليٰ جو قرآن ٿو فرمائي، يوم وجوه يومئذ ناضرة الي ربها ناظرة قيامت جو ڏهاڙو جنهن مهل ٿيندو، ماڻهو جنهن مهل جنت ۾ ويندا، الله تعاليٰ جي ذات بابرڪات پنهنجي ٻانهن کي پنهنجو ديدار ڪرائيندو، پوء ٻانهن جون اکيون پنهنجي رب جو بي مثال ديدار ڪنديون ۽ ديدار به ڪنديون ۽ هنن جا چهرا گلاب جي گل وانگر پيا ٻهڪندا. رب جو جنهن مهل ديدار ٿيندن. پر اهو ٿيندو دير ۾، بعد ۾، ۽ ريان دروازي کان روزيدار جنهن مهل داخل ٿيندو، دروازي جي داخل ٿيندي ئي هن کي خدا تعاليٰ جو ديدار نصيب ٿي ويندو. اوهان اندازو لڳايو ته روزي کي خدا تعاليٰ ڪيڏو شرف نصيب فرمايو آهي، ڪيڏي هن جي فضيلت آهي. منهنجي محبوب ڪريم جي ذات فرمائن ٿا پيا ته انسان بکيو هوندو آ، انسان اڃارو هوندو آ، صبح کان شام تائين الله جي امر ۾ کائڻ پيئڻ کان روڪيو پيو هوندو آ، پنهنجي نفساني خواهشات جي مٿان ڪنٽرول ڪيو ويٺو هوندو آ، پوء ان کائڻ ۽ پيئڻ بند هجڻ جي ڪري هن جي وات ۾ بوء ٿي پوندي آ، بوء سمجهو ٿا نه سائين. نٿو کائي، سڄو ڏينهن بند لڳو پيو آ، پاڻي ڪونه ٿو وڃي، اندر پيٽ ۾ کاڌو نٿو وڃي، سڄي ڏينهن بند هجڻ جي ڪري هن جي وات ۾ ٿورڙي بوء ٿئي ٿي. حالانڪ اها وات جي بدبوء انسان کي پاڻ کي به نه وڻندي آ. پر منهنجو مديني وارو سائين صلّي الله عليه وسلّم فرمائن ٿا، رب تعاليٰ فرمائيندو آ، روزيدار جي وات جي خوشبوء مان الله پاڪ کي مشڪ ۽ عنبر کان به وڌيڪ پياري هوندي آ. روزيدار جيڪو وات ۾ هن کي بک اڃ جي ڪري بوء پيدا ٿي ٿي پوي، اها رب جي ذات بابرڪات فرمائي ٿو، مون کي هن جي مشڪ ۽ عنبر دنيا ۾ توهان استعمال ڪيو، ان کان به مان الله کي وڌيڪ پياري آ. اتي هڪڙي خاص ڳالهه رهجي وئي، اها توکي ٻڌايان، درود پڙهه منهنجي مديني واري سائينء تي. اللهم صل علي سيدنا نبينا مولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. منهنجا پيارا ڀاء عزيز، ڳالهه شان جي آ، ڳالهه مان جي آ، ڳالهه فضيلت جي آ، موضوع سان تعلق نه ٿي رکي پر ڳالهه وچ تي آئي آ ٻڌائي ڇڏيان. عرض ڪيم ته جنت جا دروازا هن، هر دروازي جو نالو آ، هڪڙي دروازي جو نالو ريان آ، اهڙي طريقي سان ٻين دروازن جا نالا هن، ڪٿان روزيدار پيو ويندو، ڪٿان نمازي پيو ويندو، ڪٿان حاجي پيو ويندو، ڪٿان زڪوات وارو پيو ويندو، ڪٿان خيرات وارو پيو ويندو، ڪٿان تهجد گذار پيو ويندو، ڪٿان قرآن جو قاري پيو ويندو، ڪٿان عالم پيو داخل ٿيندو، ڪٿان ڪهڙو پيو ماڻهو، مختلف نيڪين وارا انهي انهي دروازي کان پيا داخل ٿيندا، پر ريان دروازي مان روزيدار ويندا. صحابه ڪرام پڇن ٿا، يا رسول الله! جنت ۾ اهي مختلف دروازا هن، ڀلا ڪو اهڙو به تنهنجي امت ۾ ڀاڳن ڀريو آهي جو هر دروازي کان ان کي سڏ ٿئي؟ سمجهو ٿا ڪونه سمجهو ڳالهه سولي آ ته بابا نماز واري در کان نمازي، زڪوات واري در کان زڪوات وارو، مجاهد جهاد واري دروازي کان، تهجد گذار تهجد واري دروازي کان، راتن جو روئڻ جاڳڻ وارو انهي دروازي کان، روزيدار روزي واري در کان، قرآن جي تلاوت وارو قرآن واري دروازي کان، هر دروازو هر عبادت لا مقرر آ ته اتان سڀ ڪو پنهنجي پنهنجي وت آهر پنهنجي عبادت آهر اتان پيو لنگهندو. اصحابن پڇيو سائين ڪو اهڙو به هوندو جو هر دروازي تي هن کي سڏ ٿيندو ته هيڏانهن آ. سرڪار فرمائن ٿا هائو. يا رسول الله هو ڪير آ؟ مصطفيٰ فرمائي ٿو منهنجو ابوبڪر صديق آ. الله اڪبر يا رسول الله حق چار يار. منهنجا پيارا ڀاء تفسير ڪبير واري علامه فخر الدين رازي رحمة الله عليه لکيو آ ته سيدنا عبدالله بن عمر سڀ چئو رضي الله تعالٰي عنه حضرت عمر جو پٽ آ، نبي ڪريم جو صحابي آ، محبوب جي دربار ۾ ويٺو آ، اهو روايت ٿو ڪري ته مان هڪڙي ڏهاڙي رسول الله جي درگاهه ۾ ويس، ويٺو هوس، منهنجي وڃڻ کان اڳ ۾ ئي ابوبڪر اتي ويٺو هو، پر ان کي پراڻو ڦاٽل چولو پيل هو ۽ ايترو ته هو چولو پراڻو هو جو ان چولي کي کجيء جي ڦڙهن سان سڪ ڪري سيني تي ويڙهيو ويٺو هو. پنهنجي هن چولي کي بٽڻ هن نه بابا، ٻيڙا هن نه، پر ان ٻيڙن جي جاء تي، بٽڻ جي جاء تي عبدالله بن عمر ٿو چوي ته مان ڏٺو ته حضرت ابوبڪر صديق جي ان پراڻي ڦاڙل چولڙي کي کجيء جا ڦڙها ۽ ڪنڊا لڳل ها. منهنجا مٺڙا ڀاء! حضرت عبدالله بن عمر ٿو چئي مان ته خاموش ويٺو آهيان. ٿورڙي دير گذري، مديني جي شهنشاهه صلّي الله عليه وسلّم جي دربار ۾ حضرت جبريل امين آيو. صلوات بلند آواز سان. محبوبن ڪريمن صلّي الله عليه وسلّم جي دربار عاليه ۾. حضرت جبرئيل امين حاضر ٿيو، عرض ڪئي يا رسول الله صلّي اللّٰه عليه وسلّم هي ڇا ماجرا آهي، مان ڏسي رهيو آهيان ابوبڪر صديق کي ڦاٽل چولو پيو آ ۽ ان چولي کي وري بٽڻن واري جاء تي ڪنڊا لڳا پيا هن، ڦڙها لڳا پيا هن، ڇا سبب آ؟ آخر ايتري غريبي جو هن جو ڪهڙو سبب ٿي ويو آ؟ الله جي حبيب حضرت محمد ڪريم صلّي اللّٰه عليه وسلّم ارشاد فرمايو، اي پيارا جبريل! ابوبڪر اها ذات بابرڪات آ جو هن هجرت کان اڳ ۾، فتح مڪي کان اڳ ۾، اسلام آڻڻ واري ابتدائي دور ۾ پنهنجو سمورو مال الله جي راهه ۾ خرچ ڪري مان محمد ڪريم جي مالي مدد ڪئي آ، هاڻي هن مسڪين وٽ ڪا شيء ڪانه رهي آ، ان غريبي حال جي ڪري اهو سادو ڪپڙو پائي آيو آ ۽ ان کي بٽڻن جي جاء تي ڦڙها کجيء جا ۽ ڪنڊا هڻي اچي ويٺو آ، ڇو ته طاقت غريب کي ڪانهي ڪا. حضرت جبريل ٿو چئي، يا رسول الله! اوهان کي خبر آ ته مان ڇو آيو آهيان؟ پاڻ ڪريم فرمائن ٿا، ٻڌاء! ڇو آيو آن؟ چوي ٿو، مون کي الله پاڪ موڪليو آ ته وڃي منهنجا ابوبڪر صديق کي سلام ڏي. مان الله جي طرف کان صديق اڪبر کي وڃي سلام ڏي. ۽ الله تعاليٰ مون کي ائين به چيو آ، جبريل ٿو چوي، الله تعاليٰ مون کي ائين به فرمايو آ ته ابوبڪر کي سلام به ڏي ۽ رسول الله کي چئو ته ابوبڪر کي سلام پهچائي ۽ رسول الله کي ائين به چئو ته ابوبڪر صديق کان پڇي ته تون ان فقيري حال تي، ان مسڪيني حال تي مان الله کان راضي آن يا ناراض آن؟ مان جو توکي فقيري ڏني آ، توکي مسڪيني ڏني آ، هاڻي ان مسڪيني، غريبي، فقيري حال تي اي ابوبڪر تون راضي آن يا ناراض آن؟ الله جي حبيب پاڪ عليه الصلوة والسلام جبريل جو پيغام پهچائي رب جا سلام حضرت صديق کي ڏياريا. ان کان پوء صديق کي اهو پيغام ڏنائين ته رب سائين پڇي ٿو تون راضي آن ان فقيري حال تي يا ناراض آن؟ منهنجا پيارا دوست جنهن مهل محبوب جي ذات بابرڪات پنهنجي غلام کي الله جو نياپو ڏنو آ. حديث پاڪ ۾ ايندو آ ابوبڪر صديق جي اکين مان ڳوڙها ڳڙي آيا. روئي ٿو چوي انا راض عن ربي انا راض عن ربي انا راض عن ربي او منهنجا محمد مٺا تون شاهد هجان مان پنهنجي رب کان راضي آهيان راضي آهيان راضي آهيان. منهنجا ڀاء اهو سڄو دارومدار اٿو نيتن تي. عمل ته ٻين جا به گهڻا ٿي سگهن ٿا، ٿورا به ٿي سگهن ٿا، پر عمل ۾ اخلاص ۽ خلوص جيڪو هوندو آ، اهو انسان کي ان مقام تي پهچائيندو آ. روزي جي به اهميت ان جي ڪري آ جو روزي ۾ گهڻي کان گهڻي حساب سان خلوص اعمال هوندو آ. جيئن مان اڳئين جمعي تي توهان کي ٻڌايو هو ته روزي جي حقيقت جي خدا کي خبر آ، ٻئي ڪنهن کي خبر ڪانه هوندي آ. ٻئي ڪم ۾ رياء ظاهر ٿي سگهي ٿو آ، ليڪن روزي ۾ رياء نه هوندو آ. الله کي خبر هوندي آ، ٻي ٻانهي کي خبر هوندي آ ته روزائت آهي يا نه. ان جي ڪري خدا تعاليٰ فرمايو هو، الله جو فرمان مبارڪ آ ته روزيدار جي جزا مان رب پاڻ آهيان، يعني ٻين کي جنتون ملنديون، انعام ملندا، روزيدار کي خدا جي ذات ملندي. ڇا جي ڪري ته روزي ۾ ٻين عبادتن کان خلوص وڌيڪ آ. ۽ الله تعالي فرمايو ته لعلڪم تتقون تزڪيه نفس جو بهترين علاج آ. جيئن چئبو آ فلاڻي مرض جي لاء فلاڻي دوا تمام بهتر دوا آهي. اکين جي سور جي لاء فلاڻو ڊرب سٺو آ، مٿي جي سور جي لاء فلاڻي دوا ڀلي آ، بخار جي لاء فلاڻي دوا ڪامياب آ ته الله تعالي قرآن مجيد ۾ فرمايو آ انسان جي گناهن کي ختم ڪرڻ جي لاء، انسان جي خواهشن کي ختم ڪرڻ جي لاء، انسان جي قلب جي پاڪائي جي لاء بهتر کان بهتر علاج روزو آ. ان روزي سان انسان جون نفساني خواهشون ختم ٿينديون هن، نفساني ارادا ترڪ ڪري الله جي رضا حاصل ڪندو آ. اوهان ڪونه ٿا ڏسو؟ اوهان جي گهر ۾ ان به آهي، اوهان جي گهر ۾ گوشت به پڪو پيو آ، اوهان جي گهر ۾ کير به آهي، اوهان جي گهر ۾ هر بهتر کان بهتر کاڌو پيو آ. بک به اٿو، ضرورت به آهي. ڏسيو به ڪو ڪونه ٿو. اڪيلا ڪمري ۾ ويٺا هو. سڄي فرج اوهان جي گهر واري فروٽ سان ڀري پئي آ، ٿڌي پاڻي سان ڀري پئي آ. پر اوهان جو ضمير چوندو آ، نه، کائڻو ناهي، ڇو ته الله جو منع امر ٿيل آ. رب منع فرمائي آ، ايسين تائين نه کائيندس جيسين تائين سانجهيء جي ٽائيم تي مؤذن الله اڪبر جو آواز نٿو ڪري پيو. ڪهڙي شيء آ جنهن توکي روڪيو آ؟ ڪير تنهنجي مٿان ڏنڊو کنيو بيٺو آ؟ ڪو به ڪونهي. هڪڙي پاسي تنهنجو ضمير آ ۽ ٻئي پاسي الله جي ذات بابرڪات جو پاڪ امر آ. ان امر جي تحت تون پنهنجي مٿان پاڪ شيون، سٺا سٺا طعام، لذيذ کاڌا پنهنجي مٿان ايسيتائين حرام ڪري ڇڏيا آهن، جيسيتائين ڪه سج نه ٿو لهي. الله پاڪ جو امر آ، اتموا الصيام الي الليل، روزي کي رات تائين توهان کي پورو ڪرڻو آ. هوڏو رات ٿئي، سج لهي، بانگ اچي، اوهان روزو کوليو. ان الله جي امر جي ڪري تون خاموش آن. رب تعاليٰ فرمائي ٿو، ان کان وڌيڪ ٻيون ڪهڙيون خواهشون آهن، جو هر خواهش ٻانهو ترڪ ڪري مان الله کي راضي ڪندو آ. درود پڙھ ته ان باري ۾ ٻي ڳالهه توکي ٻڌائي ڇڏيان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. ڪرنٽ آهيس پريون. صلوة صلوات بلند آواز سان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. دوستو عزيزو ٻي ڳالهه هي آ ته الله سائين فرمايو لعلڪم تتقون روزي رکڻ سان توهان کي تقويٰ ملندي. اهو ڇو؟ ان جي لاء فلسفو اهو آ، اسلام اسان کي اها ڳالهه سيکاري آ ته انسان جي اندر جيڪي به خرابيون جسماني هجن چاهي روحاني، اهي سڀ پيٽ جي ڪري پيدا ٿينديون آهن. انسان ۾ شهوت جو غلبو گهڻي کائڻ جي ڪري ٿيندو آ. شرارتون فتنا انسان جي پيٽ ڀرڻ کان پوء ايندا آهن. بکيي ماڻهو ويچاري کي ڪهڙي خوشي ٿيندي؟ هو بک جي ئي مرض ۾ مبتلا آهي. هو ته ڳڻتي ۾ آهي ته ڪاٿئون ٻچن جو گذر سفر ڪيان. پوء ڍرائو هوندو آ جيڪو ٽاڏيون ڪندو آ ۽ جيڪو بکارو هوندو آ ان مسڪين کي ڳڻتي هوندي آ. الله تعاليٰ جي ذات بابرڪات انسان جي هدايت جي لاء، انسان جي سڌاري جي لاء، انسان جي تقويٰ ۽ پرهيزگاري جي لاء هڪڙو نسخو تجويز فرمايو ته ٻانها توکي کائڻ پيئڻ ۽ پيٽ خراب ٿو ڪري، ان پيٽ مان جسماني بيماريون به ٿينديون آهن ته روحاني بيماريون به مرض پيدا ٿيندا آهن، شهوت جو غلبو، خواهشات جو غلبو ٿيندو آهي. تنهنجي ڪري مان الله سال ۾ ٻارهين مهيني هڪڙو مهينو تنهنجي لاء توکي بکيو اڃيو رکان ٿو ته تو وارو نفس ڪنٽرول ۾ اچي، اهي تنهنجون ظاهري جسماني بيماريون ۽ روحاني بيماريون ان بک ڪاٽڻ جي ڪري ختم ٿي وينديون، الله تعاليٰ تنهنجي نفس کي پاڪ صاف بنائي ڇڏيندو. اڄڪلهه جو جديد دور آ. مسلمان ته ويچارڙا مسلمان آهن پر انگريز جيڪي اسان جي اسلام دين مذهب جا دشمن آهن انهن به اها ڳالهه قبول ڪئي آ ته مسلمانن جي نبي مسلمانن کي جيڪو ٻارهين مهيني روزي رکڻ جو سبق ڏنو آ اهو صحت جي لاء تمام ضروري آ. جيڪڏهن اسلام ۽ مذهب انسان کي روزي رکڻ جو حڪم نه ڪري ها ته هن ۾ انسان جو روحاني علاج به آهي ته هن جو انسان ۾ جسماني علاج به آهي. انسان جي روحانيت ۾ به ترقي ٿيندي آ ته انسان جي جسماني واري معاملات ۾ مادو صحيح رهندو آ، انسان جي صحت تي سٺو اثر پوندو آ، گهٽ کائڻ جي ڪري انسان کي فائدا پوندا آهن. مديني شريف جو مشهور واقعو آ، هڪڙو ڊاڪٽر هڪڙو حڪيم حضور جي خدمت ۾ هڪڙي بادشاهه موڪليو يا رسول الله صلّي اللّٰه عليه وسلّم هي توهان جي خدمت ۾ مان موڪليان ٿو هن کي توهان مديني ۾ رکو هن جي اسپتال جو خرچو پگهارون دوائون سڀ مان ڀريندس پر اوهان جي صحابن جو مفت ۾ هي علاج ڪندو. حديث مشهور حديث آ. الله تعاليٰ جل جلاله امن والو جي حبيب ان کي رهايو. 12 مهينا گذري ويا، پر 12 مهينن تائين ان ڊاڪٽر صاحب وٽ ڪو هڪڙو مريض به ڪو نه ويو. سال تائين دوا وٺڻ جي لاء، ٽڪي ڦوٽي وٺڻ جي لاء هڪڙو ماڻهو به نه ويو. ڊاڪٽر صاحب حضور جي دربار ۾ آيو، يا رسول الله! 12 مهينا گذري ويا آهن، اسپتال صبح جو کولي ويهان ٿو، شام جو وري بند ڪيان ٿو، اڪيلو اڪيلو ويٺو آهيان، بيمار اچي ئي ڪونه ٿو. هاڻي مون کي موڪل ڏيو، ڀلا جو 12 مهينا نه آيا، پوء ڪڏهن ايندا، هاڻي مان وڃان ڀلا پنهنجي وطن. پاڻ ڪريمن صلّي اللّٰه عليه وسلّم فرمايو، مان توکي اجازت ڪونه ٿو ڏيان ويٺو ڀلي هج، پر ڳالهه هي آ توکئون ناراض ڪو به ڪونهي، اصل ۾ منهنجا صحابي بيمار ڪونه ٿين ٿا توڏي تڏهين نه ٿا اچن ۽ بيمار ڇو نه ٿا ٿين ان جو سبب مان توکي ٻڌايان. ابا ماڻهو بيمار ٿئي ته حڪيم ڏي وڃي نه سائين، جي بيمار ئي ناهي ته حڪيم ڏي ڇو وڃي؟ پاڻ فرمايو، منهنجا صحابي بيمار ٿين ئي ڪونه ٿا، ان جو سبب آ. يا رسول الله ڪهڙو سبب آ؟ پاڻ ڪريم عليه السلام فرمائن ٿا، منهنجن اصحابن کي جيسيتائين بک نه لڳندي آ، ايسيتائين ماني نه کائيندا آهن ۽ کائيندي کائيندي اڃا بک باقي هوندي آ ته طعام مان هٿ ڪڍي ويندا آهن. حڪيم چيو، سائين صحت جو دارومدار ئي ان ڳالهه جي مٿئون آ. اصل بنيادي صحت جي ڳالهه اها ئي آ ته انسان کي مرض جيڪي به ٿيندا آهن سي پيٽ مان ٿيندا آهن، معدو خراب ٿيندو آ، آنڊرو خراب ٿيندو آ، پوء بلڊ پريشر لو ٿيندو آ، ڪنهن جو وڌي ويندو آ، ڪنهن کي دل جو دورو ٿي پوندو آ، ڪنهن جي دماغ ۾ چڪر ڇو نه اچن، صبح کان جو شروع ٿا ٿيو کائڻ تي ته ويندي سمهڻ تائين اهو ڍڳن وارو وات هلي پيو. لسي به اتي، چانهه به اتي، ڪڻڪ به اتي، جوئر جي ماني به اتي، ٻاجهري به اتي، وري مڪئيء جا سنگ به اتي، ڳنا به اتي، صوف به اتي، ڪيلا به اتي، وري ادا شهر ۾ پهتو ته سڄي ڏينهن ڌوڙ ڌڪاو وارا پڪوڙا، مٽيء وارا، اهي به اتي. پوء همراهه جا ڪن به پيا وڄندا، نڪ به پيو وهندو، پوء جا ادا پيٽ به خراب، صبح جو خير جو جهنگ جي خيال سان ويو ته نعوذ بالله جهڙي ڪتي سيڙجي ويس همراهه جي مٿان آزار ۾ اچي وڃي. اهو ڇو؟ اهو سڀ پيٽ جو مرض آ. الله تبارڪ و تعاليٰ جل جلاله ومن والو پنهنجي حبيب جي امت جي لاء ۽ پنهنجي ٻانهن جي لاء علاج تجويز فرمايو ته توهان جو روحاني ۽ جسماني علاج ان ڳالهه ۾ آ اوهان پنهنجي لاء بک ڪاٽيو روزا رکو، گهڻو نه کائو، ٿورو کائو، جيسيتائين بک نه لڳيو ايسيتائين نه کائو، کائيندي کائيندي اڃا بک آهي ٻه ٽي گرهه جي ضرورت آ، هٿ ڪڍي وڃو، الله جو حبيب فرمائي ٿو مان توهان کي گيرنٽي سان ٿو چوان منهنجا امتي بيمار ٿيندا ئي ڪونه. روزي ۾ اهو به هڪڙو فائدو آ روحاني ۽ جسماني. منهنجا پيارا دوستو ٻيا به گهڻا ئي فائدا آهن مان توهان جي خدمت ۾ عرض ڪيان پر هن اڄوڪي جمعي تي هڪڙي خاص ڳالهه توهان کي عرض ڪرڻي آ جيڪا اڄوڪي ڏهاڙي سان تعلق رکي ٿي اها ٻڌائڻي ضروري هئي ان جي ڪري روزي جا ڪجهه فضائل ٻڌائي اها به روزي سان رمضان سان اڄوڪي تاريخ سان وابسته آهي ۽ خاص ڪري اسان سان وابسته آهي. تنهن جي ڪري اها به ٻڌو ته جيئن توهان جو اسان جو ايمان تازو ٿئي. صلوات منهنجي مٺڙي محبوب محمد ڪريم تي وڻندي. وري ٻيهر صلوات اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه و بارڪ و سلم عليه. منهنجا دوستو عزيزو پاڻ مسلمان آهيون ڇاهيون ابا؟ سڀئي چئو ڏاڍي چئو زور سان چئو مسلمان. پهرين پهرين پاڻ آهيون مسلمان ٺيڪ سائين ان کان پوء علائقي جي لحاظ سان پاڻ سنڌ جا آهيون ٺيڪ آ نه سائين مسلمان سنڌ جا ان کان پوء ڪو ٻروچ آ ڪو سماٽ آ ڪو سيد آ، ڪو امير آ، ڪو غريب آ، اهي سڀ ڳالهيون پوء، پر پهرين پهرين پاڻ آهيون مسلمان. اوهان کي اها خبر آ ته اهو پنهنجو مسلماني وارو سلسلو خاص ڪري سنڌ ۾ ڪڏهن شروع ٿيو؟ او منهنجا پيارا ڀاء عزيز! سالن کان پوء، صدين کان پوء، رمضان شريف جي ڏهين تاريخ ۽ جمعي جو ڏهاڙو گڏيا هن ۽ اهو اهو ڏهاڙو خوش قسمت ڏهاڙو آ جو الله جي فضل و ڪرم سان سنڌ جي مٿان الله پاڪ جي ذات بابرڪات اسلام جي سج کي اڀاريو هو. اڄوڪي تاريخ تي. اوهان کي تاريخي طرح مان سمجهايان ٻڌايان ته رمضان شريف جي ڏهين تاريخ هئي ۽ خدا جو فضل وري ڏهاڙو به جمعي جو هو. اڄ به خدا جو شان آ ته رمضان جي تاريخ به ڏهين آ ۽ ڏهاڙو به وري جمعي جو آ. اڄوڪي ڏهاڙي تي، اڄوڪي تاريخ تي هن ڀلاري مهيني ۾ الله جي فضل سان اسان وٽ اسلام جي دولت آئي ۽ اسان مسلمان ٿياسون، ڪلمو ڀريوسون لا اله الا الله محمد رسول الله. مٿي خبر ناهي. ان کان اڳ ۾ الائي دراوڙا هاسون، الائي راڄپوت هاسون، الائي عيسائي هاسون، الائي يهودي هاسون، الائي نصارا هئاسون، الائي مشرڪ هئاسون، الائي بت پرست هئاسون، ان کان مٿي جي خبر ڪانهي ڪا ته ڇا اسان جا وڏا ڪهڙي سلسلي نسب سان ها، الائي مجوسي ها، الائي ستارن جي پوڄا ڪندا ها، پر منهنجا ادا خدا جي فضل و ڪرم سان رب ڪريم جل جلاله امن واله اسان جي مٿان ڪرم ڪيو جو رمضان شريف جي ڏهين تاريخ هن رڳو سنڌ ۾ نه بلڪ پوري بر صغير ۾ او هندستان تائين سڀ کان پهريان پهريان جيڪو اسلام داخل ٿيو سو سنڌ کان آيو ۽ سنڌ کي چيو ويندو آهي باب الاسلام. ڇا چئبو آ ادا؟ باب الاسلام. جيئن چئبو آهي باب المسجد باب المدرسه، هي مدرسي جو در آ، هي مسجد جو در آ، ته برصغير جي لاء سنڌ باب الاسلام آ، جو هن سنڌ منجهان اسلام آيو، هتي سنڌ ۾ اسلام پهرين پهتو، پوء هتان برصغير ۾ ٻين علائقن ۾ پنجاب ڏي، سرحد ڏي، هندستان ڏي، ڪڇ ڏي، ڪاٺياواڙ ڏي، جيسلمير ڏي، ٻين ملڪن ڏي پکڙجي ويو، سڀ کان پهريان پهريان هتي اسان وٽ اسلام آيو. منهنجا پيارا دوستو ناراض نه ٿجو. مان جيڪڏهن ڪي ٻه ٽي ڳالهيون ڪيان ۽ اوهان جي ڪنهن نظريي، اوهان جي خيال، اوهان جي ڪنهن پراڻي تصور جي جي موافق نه هجن ته ناراض نه ٿجو، پنهنجي ڳالهه جي اصلاح ڪجو. اسان جا مسلمان چوندا آهن ته سنڌ جو پهريون پهريون شهيد راجا ڏاهر آ. معاذ الله استغفر الله منهنجا ڀاء توهان کي خبر آ ته شهيد ڇا کي چئبو آ؟ الله تعالي قرآن پاڪ ۾ فرمايو آ لا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولڪن لا تشعرون. جيڪي الله جي راهه ۾ سر ڪٽائن ٿا. في سبيل الله لفظ ڪهڙو آ ڀا؟ ڏاڍي چئو ڏاڍي. في سبيل الله الله جي راهه ۾ سر ڪٽائن ٿا. الله تعاليٰ فرمائي ٿو مان انهن کي شهيد ٿو سڏيان. انهن جو درجو مقام ايترو آ جو مان توهان کي منع ٿو ڪيان. لا تقولوا انهن جي لاء نه چئجو ته ڪي مري ويا آهن. بل احياء بلڪ اهي جيئرا آهن. ولڪن لا تشعرون توهان کي خبر ناهي. ٻي آيت ۾ الله تعالي فرمايو ولا تحسبن الذين قتلوا في سبيل الله امواتا بل احياء عند ربهم يرزقون في سبيل الله الله جي راهه ۾ لڙڻ وارو شهيد آ ۽ شهيد جيئرو آ رب ٿو چئي اهڙو ته جيئرو آ جو قبر جي اندر به مان الله جو رزق روزي کائيندو آ. شهادت. پاڪ منصب آ ۽ اهڙو منصب آ جو مديني واري سائينء جي درجي کان وڌيڪ ڪنهن جو درجو آهي؟ ڏاڍي چئو. حضور جي مرتبي کان مٿي ڪنهن جو مرتبو ڪونهي. پر بخاري پڙهه، نبي ڪريم جي حديثن جو ڪتاب آ، پاڻ چوندا ها ته مان محمد کي تمنا ٿيندي آ ته شهيد ٿيان وري جيئرو ٿيان، وري شهيد ٿيان، وري جيئرو ٿيان، وري شهيد ٿيان، وري جيئرو ٿيان، وري شهيد ٿيان، وري جيئرو ٿيان، وري شهيد ٿيان. شهادت ۾ ايڏو مقام ۽ مرتبو آ. يا في سبيل الله خدا جي رضا خاطر سر ڏبو آ. شهيد جو ايڏو مقام آ جو رسول الله تمنا پيو ڪري. شهيد کي خدا رزق روزي پهچائيندو آ ۽ اسان جا وري مسلمان سڏائڻ وارا چون ته سائين راجا ڏاهر جيڪو هو سو سنڌ جو پهرو شهيد هو. اهو اسلام تي ٺٺول نه آهي ته ٻيو ڇا آهي ادا. مان راجا ڏاهر جي گلا ڪونه ٿو ڪيان. اوهان جي آڏو پنهنجو جو وقت وڃايان اهو ڇا هو؟ اهو سڄي جهان کي خبر آ ته ڇا هو. هن جو ڪردار ڪهڙو هو، ان جي لاء تاريخون ڀريون پيون آهن، سڀ ڪنهن کي خبر آ، ٻڌائڻ جي ضرورت ڪانهي ڪا. پر ايترو ته توهان مڃو ٿا ته مسلمان هو يا ڪافر هو؟ ٻه ٽي ٿا چئو، ٻين کي پڪ ڪانهي. ڪافر هو. ابا سڀئي چئو ڇا هو؟ پوء ڪافر شهيد ٿيندو آ؟ پوء ته 65 ۾ جيڪا لڙائي لڳي هئي، هيڏهون مسلمان ها، هوڏهون رام رام ڪرڻ وارا ها. پوء اسان جا به مسلمان شهيد ٿيا، پوء چئبو ته هو به شهيد ٿيا نه سائين. شهادت ملندي آ ڪلمي کي لا اله الا الله محمد رسول الله سڀئي چئو صلي الله عليه وسلم. او منهنجا پيارا ڀاء عزيز! جيڪو ڪافر آ، اهو شهيد نه ٿو ٿي سگهي. هن جو ڪردار ڪهڙو به هو، ان جي ٻڌائڻ جي ضرورت ناهي. پر اها ڳالهه مسلم آهي ته ڪافر ڪنهن به حالت ۾ منهنجا پيارا دوست شهادت نه ٿو ماڻي سگهي. شهادت جيڪو ڏاج آ، سو منهنجي محمد ڪريم جي امت جو ڏاج آ. ڀٽائي صاحب چوندو آ، سورهيه مرين سوڀ کي، ته دل جا وهم وسار، هڻ ڀالا، وڙهه ڀاڪري، آڏي ڍال مڍار، مٿان تيز ترار، مار ته موچارو ٿئي. عاشق زهر پياڪ، ويهه ڏسيو وس ڪن گهڻو، ڪڙي ۽ قاتل جا، هو هميشه هيراڪ، لڳن لو لطيف چوي، فنا ڪيا فيراڪ، پوء توڙي چڪن چاڪ، ته به آهه نه سلن عام سين. هڪڙي ڳالهه توکي ٻڌايان، مديني جو شهر آ، مصطفيٰ پنهنجي صحابن کي موڪليو آ، فلاڻا تون هيڏي تبليغ تي وڃ، فلاڻا تون هيڏي وڃ. ٻه نوجوان ڀائر هن، عيسائين جي ملڪ ۾ وڃن ٿا، تبليغي سلسلي ۾ الله پاڪ جو پيغام پهچائڻ. عيسائي بادشاهه ٻنهي کي گرفتار ڪرايو آ. گرفتار ڪرائڻ کان بعد ۾ هڪڙي کي ڪڻاهي ۾ وجهي تيل ۾ وجهي جلائي ڇڏيو آ ۽ ٻئي هن جي ڀاء کي چيو ويو آ، او ادا! هي تنهنجو ڀاء ٿي، هاڻي ڏس تنهنجي ڀاء جي اها حالت ٿي آ، تون به محمد ڪريم جي دين کي ڇڏي، اسان جو عيسائي مذهب قبول ڪر نه ته توسان به اهو حال ٿيندو. ماڻهو ماڻهو کي سڙندو تيل ۾ ڏسي، ڪير ٿو دل جهلي؟ پر جن کي نه رسول الله جو عشق لڳو تن کي پرواهه ئي ڪانهي. جن محبت جي سرڪي پيتي ان کي پرواهه ئي ناهي. هن کلي بادشاهه کي چيو ته ڪا وڏي ڳالهه ناهي، مون کي يقين آ ظاهر ۾ منهنجو ڀاء سڙي پڪوڙو ڪوڪلو ٿي ويو آ، تيل ۾ ڳري ويو آ. پر الله جي قرآن جو وعدو آهي هو جنت ۾ سير ڪري رهيو. مون کي به مار دير نه ڪر دنيا مان ڇٽان ته رسول الله جي جهولي ۾ وڃان. بادشاهه حيرت ۾ اچي ويو. وزير ويٺو هو چيائين هن کي مار نه مڙندو ڪونه. هن کي کارڻو آ ته مان ٿو کاري ڏيانء. بادشاهه چيو، ڪيئن کاريندين؟ چيو، مون کي ڏي ته وٺي وڃانس. نوجوان آ، حسين آ، ڏاڙهي الاهر رهي ٿي پئي، ڦوهه جواني آ. وزير دل ۾ سوچيو ته منهنجي گهر ۾ ڌيء آ، جيڪا ڪنواري آ، نوجوان آ، حسين آ. هن کي ماري ڇا ڪنداسي؟ مان پنهنجي ڌيء جي حوالي ڪيانس ته منهنجي ڌيء هن جو ايمان کسي ڇڏي. بس ايمان ويو مسلمان جو، زنا ڪئي ته پوء ڇا بچيو؟ بادشاهه کي حقيقت ٻڌائين، بادشاهه هن جي حوالي ڪيو، هن کي وٺي ويو. ڌيء کي چيو، منهنجي نياڻي، وزير ٿو چوي، منهنجي ڌيء، توکي اجازت آ، هي محمدي پروانو وٺي تنهنجي حوالي ٿو ڪيان. هن کي جيڪا وڻئي سا سزا ڏي، جيڪو وڻئي سو هن کي راضي ڪر، جهڙي طريقي سان وڻئي، پر هن جو ايمان کس، هن کي زنا ڪراء. توکي منهنجي مهلت آ ته جي مسلمان زنا ڪندو ته ايمان کان نڪري ويندو. محمد ڪريم جي هن پرواني جو ايمان کسڻو آ. مان توکي فل اختيار ڏنو آ. ڇوڪري ٿي چئي بابا ڪا وڏي ڳالهه ڪانهي ڪا، اهو ته منهنجي کٻي هٿ جو کيل آ. عورت جو مڪر ۽ چڪر. رات ٿي آ. ٻنهي کي ڪمري ۾ بند ڪيو ويو آ. اهو نوجوان صحابي به ڪمري ۾ آ. اها نوجوان وزير جي ڌيء به اندر آ. دروازا بند ٿي وڃن ٿا. هي مسلمان سمجهي ويو ته منهنجو ته ايمان وڃي ٿو. مائيء ڏي نهاري ڪونه يڪدم مصلو وڇائي الله جي نماز ۾ شروع ٿي ويو آ. مائيء دل ۾ سوچيو ته اڄ شايد هن جي نماز جي رات آ، ڇڏيس اڄ پڙهي پوء وري سڀاڻي. ساري رات مائي ڀر ۾ ويهندي وئي. هن جو نفل مٿي نفل آ تان ته فجر ٿي وئي. مائيء کي به ننڊ اچي ورايو آ. هن اک کڻي به مائيء ڏي ڪونه نهاريو آ. صبح جو پيء پڇي ٿو. مائي چئي ٿي بابا اڄ نه مون ڏي نهاريو ئي ڪونه شايد هن جي ڪا عبادت جي رات هئي. مون کي به اوجاڳو آ ڏينهن جو ننڊ ڪيان ڇڏ ته مان سڀاڻي هن کي ٿي گمراهه ڪيان. وري ٻي رات ٿي آ، هن شخص کي وري مسجد ان ڪمري ۾ واڙيو ويو آ، عورت هن جي حوالي ڪئي وئي آ، جنهن مهل ٻي رات ٿي آ، هن سڳوري وري ڇا ڪيو آ جو الله جي قرآن جو حافظ آ، الله جي قرآن جي تلاوت شروع ڪئي ته الف لام ميم ذالڪ الڪتاب لا ريب فيه هدي للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. هجي الله جو قرآن، وري پڙهي محمد جو شاگرد. چئو سبحان الله. او منهنجا ادا، عورت هن جو سيپارو ٻڌو، ٻه سيپارا ٻڌا، ٽي سيپارا ٻڌا، آخر قرآن وڃي ڪم ڪيو آ. جنهن مهل اڌ قرآن پورو ٿيو آ ته عورت ويچاري کي روئڻ شروع ٿي ويو آ. اکين مان نار وهڻ شروع ٿي آ، هن جي دل نرم ٿي پئي آ. جنهن مهل هن قرآن پڙهي پورو ڪيو آ، تنهن مهل چئي ٿي، او الله جا ٻانها! مان توکي گمراهه ڪري ڪانه سگهي آهيان، هاڻي تو مون کي شڪار بڻايو آ. جنهن محمد ڪريم تي اهو قرآن لٿو آ، ان محمد مٺي تي مون کي ڪلمو ڀرائي مسلمان ڪر. الله اڪبر يا رسول الله حق چار يار. دوستو عزيزو مسلمان ڀائرو مسلمان ڏٺو ته ويلي هائو هن جو ارادو تبديل ٿي ويو آ هن کي چئين ته بس پوء دير نه ڪر ڀر ڪلمو چئين لا اله الا الله محمد رسول الله ان صحابي چيو هاڻي ڳالهه ٻڌ اڳي هوس هڪ هاڻي ٿياسون ٻه اڳي هڪ مران ها هاڻي تون به مرندينء چئين مران ته مران پر مان هڪڙي اٽڪل ڪئي آ، تون به سلامتي سان مصطفيٰ وٽ پهچندين، مان به سلامتي سان مصطفيٰ وٽ پهچندس. ڇا ٿي ڪرين؟ چي بابي کي صبح ٿئي مان پاڻ ئي سمجهايان ٿي. پيء آيو، ابا ڏي خبر! ڳالهه لڪائي چي ابا بس اجهو هاڻي آيو. ڀاء جي ڳڻتي هئس، ڀاء هن جي سامهون مري ويو هو. اڄ مون سان ٿورو گهڻو ڳالهايو اٿئين. هاڻي هن جي دل جي غبار کي دور ڪرڻ جي لاء ٻه گهوڙا کپن، هڪڙو مون کي ڏي گهوڙو، ٻيو هن کي ڏيان ته سڀاڻي هن کي ٻاهرو سير ڪرائي، گهمائي ڦيرائي وٺي اچانس ته دل تون بار لهيس، ٿورو چڪر هڻي هوا بدلائي. وزير چيو، واهه واهه مون کي انعام ملندا. بادشاهه چوندو، واهه جو تو واري ڇوريء ڪم ڪيو آ. منهنجا ادا صبح جو ٻه گهوڙا تيار ٿي ويا. هڪڙي تي اهو مسلمان سوار آ، ٻئي تي اها عورت سوار ٿي آ. ٻاهر نڪتا، چي اسان جي پويان ڪو به نه اچي. وزير کي پنهنجي ڌيء تي ڀروسو آ. ٻاهر نڪري چيائين، او مسلمان! هاڻي اڳ ۾ تنهنجو گهوڙو. پٺيان منهنجو گهوڙو رخ ڪر مديني پاڪ جو. هل ته مديني پاڪ هلون هيل هلڻ جي تياري ڪر. هل ته مديني پاڪ هلون هيل هلڻ جي تياري ڪر. هيل هلڻ جي تياري ڪر هيل هلڻ جي تياري ڪر. هل ته مديني پاڪ هلون. هيل هلڻ جي تياري ڪر. ان مائي چيس، دير نه ڪر، مديني رخ ڪر گهوڙي جو ته مصطفيٰ جو ديدار هلي ڪيون. ٻنهي وٺي گهوڙا ڊوڙايا، ڀڄندا وڃن، هلندا وڃن، پهاڙن جا، بيابانن جا سفر ڪندا ڪندا وڃن. منهنجا پيارا دوستو، وچ تي جنهن مهل پهتا، اڃا مدينو دور آ. پٺيان گهوڙي جو آواز ٻڌڻ ۾ آيو. اصحابي سڳورو مائيء کي ٿو چوي، شايد پٺيان شڪ پئجي ويو اٿن. پنهنجي پٺيان فوج ٿي اچي، گهوڙن جي ٽاپن جو آواز آ. بيهه ته ڏسون ڪير هن، ڪيترا هن، مقابلو ته ڪيون. منهنجا ادا ٻئي پنهنجو گهوڙا جهلي بيهي رهيا آهن. اڃا جو کڻي پوئتي نهارن ته حيرت ۾ اچي ويا. اهو جيڪو ڀاء هن جو مري ويو هو، تيل ۾ سڙي ختم ٿي چڪو هو، اهو گهوڙي تي سوار آ، ڊوڙندي ڀاء وٽ چئي ٿو، السلام عليڪم، او منهنجا ادا، مان مري ڪو نه ويو آهيان، ڏس ته مان تنهنجي آڏو زنده آهيان، هوڏي مان تيل ۾ سڙي ويو هوس، پر الله مون کي جنت ۾ زندگي شهادت واري نصيب ڪئي آ، اڄ مان توکي ٻڌائڻ ۽ مبارڪ ڏيڻ آيو آهيان ته پنهنجو ته ايمان بچايو ٿي، پر عورت جو به ايمان بچايو ٿي. هاڻي منهنجي ڳڻتي نه ڪجان، مان جيئرو آهيان. يا رسول الله يا علي. او منهنجا پيارا دوستو عزيزو! ائين چوڻ کان بعد ۾ اهو صحابي ڀاء جي آڏو غائب ٿي ويو آ. هي ٻئي ڄڻا مديني پاڪ ۾ پهچن ٿا. رسول الله جي ذات بابرڪات کي سڀ خبر آ. حضور غيب دان نبي آ. پري کان محبوب هن کي ڏسي پاڻ فرمائن ٿا، پنهنجو ته ايمان بچائي آيو آهان پر عورت کي به ايمان سان وٺي آيو آهيان. يا رسول الله! هيء امانت توهان جي حوالي آ. مان هن کي مسلمان ڪيو آ، منهنجي هن ۾ ڪا لالچ ڪانهي. مديني جو شهنشاهه فرمائي ٿو، مسلمان به تو ڪئي آ، هن جو نڪاح به مان محمد توسان ٿو پڙهايان. خدا جي حبيب هن جي ان سان شادي ڪرائي آ. مون کي ٻڌاء ته شهادت ڪا معمولي شيء آ؟ ادا ڳالهائيندو هل، شهيد ٿيڻ ڪو معمولي مسئلو آ؟ بس ائين تنهنجي ۾ جيڪو ٿنڀي تان ڪري سو به شهيد. جيڪو خودڪشي ڪري سو به شهيد، پيئي ووڻن واري دوا سو به شهيد. هائو نه سائين، مينهن جي چوريء ڪندي ڪاٿي مارجي ويو سو به شهيد، منهنجا ادا ڪاٿي پرائي پرائو حق وڃي ڀڳئين، لڳس سوٽو مٿي ۾، اهو به شهيد. شهادت ڪا معمولي ڳالهه ڪانهي ڪا، شهادت ان کي چئبو آهي جو سر جي قرباني الله جي دين جي سر بلنديء جي لاء ڏجي. ان دور ۾. پهرين صدي آ، تقريباً تقريباً 92 هجري جو دور آ، غالباً ان دور ۾ اسان جي هن بر صغير ۾ حضرت محمد بن قاسم سڀئي چئو رحمة الله عليه هتي آيو هو، ماڻهو وري شهيد هن کي چون راجا ڏاهر کي ۽ محمد بن قاسم کي لٽيرو چون. او منهنجا ادا ڇا تو وٽئون لٽيائين، سنڌ کڻي ويو؟ سنڌ اتي ئي پئي آ، توکان کڻي ڪجهه ڪونه ويو، توکي قرآن ڏئي ويو، مسجد ڏئي ويو، اسلام ڏئي ويو، نبيء جو ڪلمو ڏئي ويو، خبر ناهي رام رام ڪيون ها، واهه گرو ڪيون ها، هري رام ست رام ڪيون ها، بتن جي پوڄا ڪيون ها، پر منهنجا پيارا دوست هن مرد مجاهد کي الله جون لک رحمتون هجن، جنهن اسان کي ڪلمي جي دولت آڻي ڏني ۽ اسان کي ڪلمو پڙهائين لا اله الا الله. محمد رسول الله سڀئي چئو صلي الله عليه وسلم. انهي محمد بن قاسم جو ٿورو آ جو منهنجا پيارا دوست قلندر اسان وٽ آيو، ڀٽائي اسان وٽ آيو، حضرت روضي ڌڻي اسان وٽ آيو، سچل سرمست اسان وٽ آيو، مخدوم سرور نوح اسان وٽ آيو، حضرت سلطان الاولياء اسان وٽ آيو. اهو حضرت محمد بن قاسم جو احسان آ جو اسان کي الله پاڪ جي دين اسلام جي دولت آڻي ڏنئي. ان اسلام جا علمبردار اسان وٽ آيا جو چئبو آ ته سنڌ ولين جي زمين آ. ابا ڇا چوندو آ سنڌ الله وارن جي زمين آ، ڀٽائيء جي، سرور نوح جي، روضي ڌڻيء جي، سچل سائين رحمت الله عليه جي آ. سنڌ انهن خدا جي ڪاملن اڪمل ولين جي آ. او منهنجا پيارا دوست جيڪڏهن اسلام نه اچي ها ته اهي نعمتون اسان وٽ اچن ها؟ ڏاڍي ته ڳالهاء. اسان وٽ وري چئي روپلو ڪولهي به سائين شهيد آ. خدا شل ڪو مسلمانن کي هدايت ڪري چئو آمين. ڇو منهنجا ادا ڏاڪو لٿو اٿو انهن منجهان ڪجهه ڪونه ورندو مرڻ جي ٽائيم تي انشاء الله تعالي قبر قيامت ۾ ڪلمو ڪم ايندو. ابا ماڻهو مرندو آ ته جنازي جي لاء مولوي ڳوليندا هو يا ڪو ڀيل ڳوليندا هو؟ ڏاڍي ڳالهايو. او منهنجا پيارا ڀاء عزيز تڙ ڏيڻ جي لاء ملا ڳوليو، منهنجا پيارا دوست نماز پڙهڻ جي لاء مسجد جو پاسو وٺو، دين اسلام جي لاء جيڪڏهن شادي ڪيو نڪاح وغيره ڪيو ته به ڪنهن مولويء جو پاسو وٺو، اسلام کي هٿ به نٿا ڪڍو، وري ٻئي پاسي هوڏو غير مسلمن کي به شهيد پيا چئو، اوهان جي اها ٻه پاسي ئي چاپڙوسي ڪهڙي آ؟ مان ته دعا ڪندس ته خدا تعاليٰ شل توهان کي، اسان کي، هر مسلمان کي پڪو مسلمان بڻائي. الله تعاليٰ فرمائيندو، ادخلوا في السلم ڪافة، جيڪڏهن توهان مسلمان آهيو ته اسلام ۾ سڄا سارا داخل ٿيو، ائين نه جو اڌ هندن سان اڌ مسلمان سان، نه نه، الله تعاليٰ فرمائي ٿو، ادخلوا في السلم ڪافة، اسلام ۾ داخل ٿيو ته مڪمل طرح ٿيو. اسان کي منهنجا ادا نه ڪو راجا ڏاهر تي فخر آ، نه ڪو روپلي تي فخر آ، اسان کي ڪنهن قوميء ماڻهوء تي فخر ناهي، اسان کي پهرين پهرين فخر آ ته محمد مير تي آ، صديق اڪبر تي آ، فاروق اعظم تي آ، عثمان غنيء تي آ، حيدر ڪرار تي آ، حضرت حسن حسين تي آ، پيرن جي پير عبدالقادر جيلاني تي آ، حضرت روضي ڌڻيء تي آ، مخدوم سرور نوح تي آ، خواجه سلطان الاولياء تي آ، ڀٽائي صاحب تي آ، فخر اسان کي آ ته قلندر شهباز تي آ. اسان جا جيڪڏهن سورما هئا ته اهي هئا، جي اسان جا پيشوا هئا ته اهي هئا ۽ اسان کي اميد آ ته اهي قيامت جي ڏهاڙي اسان جا اڳواڻ هوندا، اسان انهن جي ڪڍ هونداسين. اسان کي ان جاء تي وٺي ويندا جنهن جاء تي محمد ڪريم جي هٿ ۾ حمد جو جهنڊو هوندو. پاڻ فرمايو، بيدي لواء الحمد، قيامت جي ڏهاڙي مان محمد ڪريم جي هٿ مبارڪ ۾ حمد جو جهنڊو هوندو، آدم ومن دونه تحت لوائي، آدم کان وٺي عيسيٰ تائين سڀ نبي مان محمد جي حمد جي جهنڊي جي هونداسين هيٺان، ان شاء الله تعالي اسلام واري نعمت جي صدقي اسلام کي سچي مڃڻ وارا سنڌ جا مسلمان به رسول الله جي جهنڊي جي هيٺان هوندا. رڳو سنڌ نه بلڪ پوري عالم اسلام جا مسلمان جيڪي هوندا سي رسول الله جي حمد جي جهنڊي جي هيٺان هوندا. ٽائيم پورو ٿي ويو آ. ڳالهيون ته اڃا گهڻيون آهن پر مون کي هن جمعي تي اها خاص ڳالهه توهان کي عرض ڪرڻي هئي. الله سائين کان دعا آهي ته خدا تعاليٰ منهنجو چيو قبول فرمائي. اوهان جو ٻڌو قبول فرمائي. توهان اسان کي خدا تعاليٰ نيڪ عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. انشاء الله وري حياتي ته باقي ٻيا مضمون وري ايندڙ جمعن تي پيش ڪيا ويندا. وما توفيقي الا بالله واخر دعوانا ان الحمدلله رب العالمين جن سنت نه پڙهي آ سنت پڙهو السلام عليڪم ورحمة الله.